خواهش از طرف زنها. گفتن که بابای حاجی مردهای ما در روسیه هن، در مهاجرت هن، برای امنا یا مراجعت که همین را در همو صحیفت یا در همو شبکت همین را زبس که بگذار. چی بگو؟ بگو که همونها تیز تیز بیاین. یک دویم تلفن نمیکنن، برای حرامی نکردن خودشان نکاح میکنن. ما چی کار کنیم؟ فقط سوم روان میکنن، لیکن آمدنشان یا یاد فرزنداشان چی میشود؟ بعد گفتن ما میشنویم پدر و مادراشان نمیماننشان که بیاین. خب خلاص در اینجا سخن بسیار گفته است. خواهیشان همین است برادرای عزیز و گرامی، خواهیشان همین است که بگو همونها را که تیزتر بیاین. 3 سال شد میگه، یکیش میگه 5 سال شد، یکیش میگه 11 سال شد شوهرم نمیآید. میگه بابای حاجی دادرای عزیز، من با واللهی باللهی تاللهی قسم های حانسی های که من عینا چیزی را که می زنها با طریق سوال و تلفن بر من میکنن من به گوش شما رساندستم. میگن که اونها خودشان میروند در اونجا مقصد بگذار اگر نکاح کرده هم یک کسا بگیرن. ما چی کار کنیم؟ ما مقصد همون طغیان شهوته که ما را غم میته، ما او شهوت چه خاموش کنیم؟ این یک مسئله دیگر، دیر تلفن میکنن. در همین حاضر همین قدر آسان شده تلفن کردن. یک تلفن چیه برادر عزیز؟ یک تلفن کردن چیه که بگیری تلفن کنی هفته ده، حداقل هفته ده یک بار اول با زنت صحبت کنی. بگذار اول با مادرت صحبت که، با پدرت صحبت که. زیرا بسیاری پدر و مادرای است که اگر من قطعی زن صحبت کنم با تلخی و میکفه که قطعی زنش گپ زد. ما پدر و مادرمان در همین مسئله بسیار بگیم جهل و جاهلیشون بسیاره. با اونها صحبت کردی تلفن را بگیر در دست آیلت بته. حالا اینجا در گفتن که بعضیاش بعد زنگ میزنن، بعد مادرش میگه کی یا پدرش کی خیمو آیله ما در سلام بگو، انا بچکام آشنایی کو، خیمه سیاد سلامتم. آخی برادر اگر گپ قبیه شوه میمبری اگر قطعیمو گپ زنی، یا اگر هم مادرت یا پدرت نماند که تلفن در دست یمو بتن، نمیشود گوی پدر مادر آخی همین زنم تو چخیلی که بالای ما حق داری، همین زنم بالای ما حق داره، آخیر الله معین کرده، من چیکار کنم؟ در اینجا پدر مادر اطاعت نمیکنی. اطاعت کردن اینها ترا گناهگار میکنه. بگو تلفن بر در دستش بده، بگی تلفن علیا سلام علیک تبک، احوالش بپرس، کمبودیاش بپرس، دلبرداریش که او دلش شکستگی ای، او در خانه شما یک غلام ای. گفتی خودشون یک خرای در خانه شما، حالا که بزیمه او نیست کو، ولی خدا توفیقشون داده، خداوند پدر و مادر خوبشون داده که میگه همون
خسر خشتامن تا اون خانواده دا خدمت که اگرچه این بزیمه شان نیست اینها که میکنن برای تو مشکل ای که بگیری بگوی هزار رحمت زنک. پیامبر میگه اگر یک کس یک کروشکاوا بیاره در دستت بتا تیز جواب شو بگردون چیش بگو جزاک الله خیرا خدا جزای خیرت بتا. یک کروشکا نه هزارها کروشکا را در دهن مادر پدرت میریزه. تمام لباس های دادر اکا و اولاد همیشوه. روزی دراز بگیم خسته و مانده میشوه. ای خدا نمیترسی؟ تو حقی را پایمال میکنی ای خدا نمیترسی؟ یا هم آهی دل دارن او فرزندات هم آهی دل داره. راست میگن. یکی ای سببهای دست به حرام زدن امینا انمی خود شما این که 3 سال 5 سال 11 سال یا را سراغ نمیکنین. بعضیاتون دون بیام یک عروسی بوگنی را گرفتگی قطعی همونا زندگی دارین. زن حلال پاکیزه ای که اینها مقصد در دم پیری دستی تر میگرفتگی همینا هم. من پس نمیزنم یگان ملت، لیکن آن چیزی را که برای شما برداشت داره نمی زنای تاجیکی خدمانه. بسیاری همون زندارهایی که در همون جا هستن بپرسشان میگند که اونها با شما چی معامله میکنن. دلتانه نبره همون لوای سرخشانو، دلتانه نبره همون کسمتیکایی که چهرهاشون میکنن، دلتانه نبره همون دوخی که هم میزنن. اگر همون شرایط برای این زنها مهیا که به نام خدا از 1000 تا اونها در سکه و صورت در فسانی و در همه جهت این زن تاجیکی ما انشاءالله ارزنده است. برای همین برادر عزیز و گرامی زن تا گفتم که در عوض یک کروشکک آب وقتی میگه جزاک الله خیرا بگو خدا جزای خیرت تیا، تو باید بگیری بگوی زنک پدر و مادر تا خدا رحمت کنه. زنک برکت بیاوی. من بسیار ایتو منت دارم. زنک یک کم ترک صبر کن. انشاءالله می کارکم اندک بیبودی و یا 4 تنگک در دستم بزنه خدا خواه حتما حرکت میکنم میام باید خبرتون میگیرم. من هم میدونم شما ای مستی را رسیه نرفتین، لیکن با در ایجا باز ای هم همون چیلی که یک مشکلات را مجبور کرده برآمد رفتی اینها را هم با نزدیک شیدن و خبر گرفتن و از حال اینها پرسیدن هم این هم بزیمت برادر عزیز. با راه هوایی نمیتونی با راههای راه قطعی. خلاص چیکاری میکنی نمیکنی برادر عزیز باید از حال زناتون می خبر بگیریم، زیرا که خداشون با زبانو میستن دیگر طاقت کنه نمیتونه. دیگر مقصد این شهوت چیزی نیست برادر عزیز که پیامبر گفته است وقتی شهوت غمتون میته روزه بگیرین. این بیچاره چند روزه میگیرن؟ برای همین این شکایت بر شما رسید برادر عزیز. من از همه شما به خاطر خدا اینهایی که مرا زنگ میزنن مقصد اینها همه اینها رو من همچون فرزند قبول دارم، همچون خواهرای منن، همچون فرزندای منن و من امروز مسئولم. همین بیچاره فقط من در زنگ میزنه که میگد که حاجی بابا که خیلی هم با یک زبان عادی شیوگی تاجیکی برسانشان شاید که یکی ننگ میکنن ناموس میکنن. بعد میدانین که نفرش بر من زنگ میزنه میگد که وقتی میگمش ای مردک آخی یادی خانه نمیکنی یا بار نمیای. بعد شما چی جواب میگین؟ بعضی هات بعد چیکار کردی؟ طاقت نمیکنی؟ صبر نداری؟ خطا خنک کدن در کاره برای بیرون دبو برا خنک کخته برای اجازت تده ترا ننگت که جاده ای نامرد.
тра ғайратат гуҷодай ки зани ту бубра беранда хича хинук кина. ту думби ҳам Россияра бигириву имконам дошта бошӣ наёю боям ҷабугӯи бирахта хинук ки. бародарои азиз, бо ин ҳарфҳотон шумо медонед ки дунётона хароб мекунед, охираттона хароб мекунед. ту мурданӣ нестӣ. барои ҳамин бисёр ҳарс боз мегӯм бародарои азиз, ҳамин хоҳарое ки шумо ҳаминҳоро намепурсед ку, ҳамира як бор телефон ку ин мардуми мо бисёр мардуми хубай, як бор бо як забони хуб, бо як забони мулоим, бо як забони нек бо ӯ суҳбат ку, ҳақоратш наку. бубин ту ҳамин ҳақорат мекунӣ, як бор ҳамин ҳақораттон мекунанд. ҳоло ки ҳам ҳақорат да ҳақ дорад. озе ай ин рӯз пас ман мегӯм шон ки вақте ҳақорат кард, ҳақоратш ку. биё бародарои хел накунед. бин зиндагиётона хеле арарашвод накунед. зиндагии хуб кунем бародари азиз. чӣ гунае ҳақ болош дорӣ, ҳақ болош дорад. телефон намекунанд мега, телефон кунед. бародарои азиз ва гиромӣ, худованд бо тавфиқи баъзе ҳамун падарҳотона бигира. бо баъзе падарҳои бадбахте ҳаст, баъзе бародарҳои бадбахте ҳаст ки бо занҳои шумора даъвати ба ҳамхобагӣ мекунад. бачаакша дур мебина, додарша дур мебина. аз набудани инҳо то ҷое ки ин зана дилбардорӣ кунанд, ин зана мақсад гӯянд бира хона бирахай, ту як зане ки дар иҷо охӣ мумкин нест, мисол будани ту дар иҷо мумкин нест, яке ягон хабар, ягон гап нашава, то ҷое ки ин зана эҳтиёт кунанд, бо даъвати ба ҳамхобагӣ мекунанд. барои ҳамин ин чизҳоро, ин хатарҳоро бидонед. вақте кор ба ин ҳад омад, баъд медонед ту як умр шармандаи дигар. чӣ кор кард? акаш қатъи занаш соз гирифт. чӣ кор кард? оташ қатъи занаш соз гирифт. чӣ кор кард? ҳамсоя қатъи занаш соз гирифт. барои чӣ? барои марда хай 5 сол шид намеояд. инам як муроҷиате буд аз занҳо ки ман бар гӯши шумо расонидам.